Got it. Okay, so we'll start up to 5 PM, inshallah. We'll be discussed regarding fire alarm and detection system, definition and circuit pathway for the fire alarm and the fire alarm system. We will have a view for initiating devices. Then we'll go through what we are meaning by notification devices. Then we'll go through to fire system network communication. Latest will be discussed regarding any question you have. Okay. How many people here do not know Arabic? How many one? Mr. Mean. Mm-hmm. Please mute and self which un-Arabic people? Armigan Ashraf? Mr. Armigan Ashraf. Armigan only. Yeah, Ahmed Shafir, I can't. So it will be better if you can Okay. I will do my best. Okay. For the training guidelines, any point you have any question, you can raise your hand through the Zoom. Or you can mute yourself and raise your question, okay? First of all, what we are meaning by fire alarm and detection system? The detection system consists from mainly three parts. The first one, it is input, and then processing, which we are calling control unit, then outputs, which we are calling the notification appliances devices. You know, in your site, you will get it the initiating devices or the input devices to the control panel. It is like heat detector or smoke sensor, gas detectors, or equipment monitoring. Okay, those initiating devices will be connected to fire alarm control panel. The control panel will be making a processing. There is a CPU to processing the signals, then going to the output. Okay, the output, by output, it is notification appliances. You will hear this word is too much, initiating and notification and the control devices. The control devices, such relay module or annunciators or any or repeaters. I need to ask what we are meaning by in the fire alarm system. There is two type of fire alarm system. It is addressable and conventional. So I need to know from one from our participants, what is the main difference between the addressable and conventional? Please mute yourself and raise your hand to answer. What is the main difference between the addressable and the conventional in the fire alarm system? Mr. Abdulaziz, Mr. Ahmed, Mr. Mishari, Mr. Naif, Omar, Sultan, please mute yourself. Anyone raise your hand, his hand? Yes, Sharif, go ahead. Addressable, when detection or smoke detector
sensing with heat or smoke, we can know where is exact location for smoke or heat fire occur. Okay, or right. You get my point? Yes, yes, you're right. For conventional, we cannot know where is the exact location for fire. For okay. Addressable, and addressable also we can connect with multi-purpose, same like civil defense, and also we can connect with HVAC. We can connect with the elevators. We can control right. in another. Right. Okay. For conventional, yes, right. we cannot do anything. Yani, just only only notification for alarm. Just only give alarm. There is only give us alarm by like a general alarm. Yeah, general alarm. Yes, yes, totally right. The main thing different between the addressable and the conventional. In addressable, you can know from the control panel each device location. The panel will be supervised. All devices, all circuit can be supervised. But the conventional, it is we are calling the signaling circuit or IDC circuit. It is a one circuit. That is mean if you connect to one circuit, 30 devices, you will get only in the fire alarm control panel. Anyone from us, he should know and understand the main this main point, the addressable and the conventional. If you go to site and you don't know what is the main between different what is the main different things between addressable and the conventional, you should before go to site. Before opening the shop drawing, you are installed like any system. You are dealing with addressable system or conventional system. As we discussed, the control panel, it will be connected initiating devices, and the output will be notification devices. Any panel should have primary power supply and secondary power supply. We are calling a primary power supply for the 220 volt AC. For the secondary power supply, for the it is we are called the batteries or UPS. There is a standard and the code in fire alarm system. The fire alarm system standard and the code, it is NFPA 72, National Fire Alarm Signaling Code. This is NFPA 72. This is during your discussion with the consultant, you should have the background for the fire alarm system, which code, which standard, what is the law for what is the design concept as per NFPA 72. If we have a mechanical engineer here, you know also the like fire sprinkler system code in NFPA 13, the clean agent system in NFPA 2001, for the operation and the maintenance in NFPA 25, for life and safety code, it will be 101. So for NFPA in the fire alarm system, it will be NFPA 72. For brief to NFPA, I will not go deeply for the NFPA because we don't have, we have limited time. It is describe anything in fire alarm system, you will get it in the NFPA 72. Yeah, in the module one, it will be introduction for the overview. Module two, it will be basics of fire alarm system. Module three, you will get it initiating. Module four, it will be notification and the control unit, circuits and pathway. And our discussion
in these 2 hours, it will be breathed from those modules. So why you are using NFPA 72? NFPA 72, it is, there is building a life safety code for the building life and safety, for the fire code, elevator code, mechanical codes, all of this code, anything related to electrical signal or fire alarm signal, it will reflect you to those codes. Maybe one ask me regarding what is the difference between code and standard. Code and standard. What is the difference between code and standard? Yeah, that is NFPA 72. This is code or standard? Okay, I will answer. The code referring to the laws, the law or regulars. That is mean code will describe as like a law. بالعربي يعني الكود ده عبارة عن القانون المنظم للسيستم بتاعك. يعني القانون بيقول لك ده تمشي بيه ازاي, ما ينفعش تعمله او ينفع تعمله. لكن الستاندرد ده هو عبارة عن الدوكيومنت التي تشرح الكود. System standard refer to document that the code referring to details application installation location, performance, and the maintenance of that which is required in certain place by the code. واحنا قاعدين مع الكونسلتنت دايما في اعرف ما بيننا. الكونسلتنت اللي رأي, انا اللي رأي. ايه اللي بينظم العلاقة ما بين رأيي ورأيك؟ هو الكود. دايما احنا بنقول في الديزاين بتاعنا بنقول as per NFPA code. فدايما خلي بالك انه في مناقشتك مع الاستشاري يكون عندك ال NFPA. انا ال NFPA بيقول 1 2 3, فده اللي انا بلتزم بيه, مش المايند بتاعي او المايند بتاع الاستشاري. طبعا في نقطة مهمة تانية انه اسبر NFPA كود احيانا بيقول لك refer to the client requirement. يعني ممكن الكلاينت هو يطلب حاجة معينة, فدي بتكون تماما زي ما بيقول ال NFPA, طالما ما فيش اعتراض ما بينها وبين الكلوزز بتاعه ال NFPA. ده اللي احنا كنا بنشرحه. عندي انا لو عندي اونر, الاونر ده مثلا معاه مشروع معين, علشان انا اعمل ديزاين للمشروع ده بيكون عندي كود الHD اللي هو غالبا بيكون السيفل ديفنس ان سعودي عربيا او الجهه التي تعتمد الديزاين بتاعك. بيكون عندي NFPA كود انا بمشي عليه, بيكون عندي برودكت ستاندرد. يعني سين عندك مانيفاكتشرز معين, المانيفاكتشر ده بيقول لك اعمل كذا او ما تعملش كذا لحد ما تعمل انستليشن للسيستم. Here we will go to the fire alarm control panel. May all of us going to site and found big banners. Some areas there is a small banner. This big banners, medium panel, small panel, it will be as per the application itself. And we have this photo from Simplex brand. It is, we have big panel, like we are calling this panel 4100AS panel for large application. For the medium application, we are calling this one 4010AS panel. For the small application, it is very small panel. It is preferable for shops and small offices. It is calling 4007 control panel. Then here, the definition and all of this one addressable. The next, the coming presentations is very, very important because it is described the definition.
for fire alarm system. If we are called, if I inform you, you have alarm in the panel. You have alarm signal in the panel. What mean by alarm signal? Alarm signal, it is abnormal condition and it is really fire signal. It is a fire signal. Pre-alarm signal, it is abnormal condition, okay? But going to as not fire signal, it is a pre-fire, For supervisory signal, if you have a third party interfaces like flow switches or tamper switches or clean agent system, you can supervise those systems and the panel will be indicated under the supervisory signal. Trouble signal, the most important thing. This is this abnormal condition, but means it is a trouble in system. We are facing too much confusion between alarm signal that, or trouble signal. Almost engineer, we are calling us, engineer, we have alarm signal in the panel. And this alarm signal, it is like a trouble signal. Trouble signal means you have open circuit or short circuit in the loop, you have earth fault. But don't inform don't inform that there is alarm signal on the trouble. The alarm signal means fire signal. Under definition also, we are calling IDC circuit, initiating device circuit. This circuit, which is connected to input devices like smoke, heat, manual call point, monitor module, relay module, all this one, it is initiating circuits. And almost will be regarding the conventional system. Signaling line circuit, it is the same, will be connected to monitor module or smoke detector or heat detector, but it is going and come back to the control panel. Notification appliance circuits, it is connected for the notification devices like bell, strobe, horns. What is our meaning by circuit pathway? Circuit pathway. We have three major circuit pathway in the fire alarm system. Class A and the class B and the class X. Class A, if you go here to the this picture, it is the devices connected to the panel and the return back, which have redundant bus. If we have any open circuit, we have, it will be work in the both side. We are calling this one as class A. Class B, this is a class A also. The devices connected to each other and they come back to the panel. For class B, for the class B, you have the connection like a junction box from the fire alarm control panel, and then all devices will be connected as a one way only without redundant bus. The main thing here, you can you will know if we have any open circuit in this bus, that is mean you will not read the other devices. Only you will read from the panel up to the open circuit device. Here, from the control panel up to the, if you have single open here, the panel will read only those devices. But those devices will not read this one. Okay, circuit pathways. For the class B, for the class X, this is by wrong, okay? This is a class X. The class X circuit, it is same class A, but with short circuit isolator. Short circuit isolator. In case of you have short circuit in the loop, you will not
you will not lose any devices. Why? Because you have here short circuit isolator. The panel will be read from this bus, this one, and the other one will be read from here. And if you have short circuit here, the isolator module will be isolate the device which have isolator. So let me here review the circuit busways. The circuit busways, we have main three busways, class A, class B, and the class X. Can anyone unmute himself and inform me the addressable system? Almost we are using class A or class B. The addressable devices in addressable system normally or the default thing we are using class A wiring or class B wiring. Class A, go under it. Class A, yes. The class A means from the control panel, the devices. Devices and return back. Yes, 1, 2, 3, 4, 5, then return back up to 250, supposed to this loop working in 250 devices. In the 250, then return back to the control panel. For the conventional system, almost we are connected to the class B wiring, class B wiring. Now we will go to deeply initiating devices. We have here like smoke, like a single action police station and double action manual police station, smoke detector, and input modules like addressable interface module, zone addressable interface module, combination carbon monoxide and the heat smoke sensor. Also the input devices, it is like heat detector, smoke detector. This detector, it is a probe type heat detector or anticipation heat detector. This, it is a weatherproof device. Those two devices, it is a VISDA detector. It is air sampling devices. It is not normal spot type detector. It is air sampling, then it is going to laser chamber. This laser chamber will be analyze the air. It will be contained. There is some drops for the smoke, or it is a clear air system. Then we have also a gas detector. Maybe you are see this one in the industrial area on the valve. For the gas valves, this is will be discover the leakage of gas detector. This is maintenance switch. This is in case you have any system for gas system or water system, and you need to make maintenance for the system. You can activate this one. And this one, it is a port switch. This for clean agent system. If you need to prevent the system from the releasing by false alarm, or the people need to evacuate the area, they can press this one and the gas will be delayed. And here the flame detector will go through here. Here is the system. We have multiple range of the VISDA. There is VLB, it is VISDA laser plus. VLS, it is VISDA laser scanner. VLC, VISDA laser compact. VLF, VISDA laser focus. For where we are fixing the detectors, which we are talking about, the coverage, it will be in rooms, in suspended ceiling. If you have false ceiling and you have a smooth ceiling,
there is an as per NFPA, you should cover the both the ceiling void also and the floor void and the ceiling. In floors also, all floors shall be covered. Here, like our houses. But keep in your mind that, yes, Mr. Sami. هندسه بس معلش عندي سؤال بس بخصوص الفليم ديتكتور ممكن أيوه. نبذه مختصره عن الفليم ديتكتور كده جايه يا باشا ان شاء الله باذن الله في سلايد معموله مخصوص للفليم والبيم والديفايسز حاليا احنا بنشرح عامه الديفايسز وتقريبا بعد 4 5 سلايد في حاجه خاصه للفليم احنا ان شاء الله برضو هندسة هنحاول نغطي المشروعات بتاعتنا اللي شغالين بيها ايه النقاط اللي قابلتنا مثلا بحيث ان هي تبقى documented عندنا في البرزنتيشن الديتكتور كفرج الديتكتور كفرج زي ما احنا قلنا اسبر ان اف بي اي لازم نغطي السموث سيلينج ان كان في سيلينج في بيمز سيلينج في شيدز اور بي سوليدز اند بيسز الريجولار ارياز او هاي سيلينج As per NFPA لكل حالة من دول لها حالتها يعني لو انت رحت لشابتر 17 في NFPA هتلاقي لكل حالة ازاي الديتكتور هنا المسافة بين الديتكتور ده والديتكتور ده كل الحاجات دي هتلاقيها in deeply في NFPA طيب دلوقتي هندخل في كل ديتكتور هو خاص بايه يعني مثلا انا عندي السموك ديتكتور السموك ديتكتور ده ممكن يكون سبوت تايب ديتكتور ممكن يكون فوتو الكتريك سموك ديتكتور ممكن يكون ايونيزيشن سموك ديتكتور يعني وي جاست ريسيف وان كيس وان كومنت فروم كونسلتنت ريجاردينج وان فروم اور بيج بروجكت ذا كونسلتنت انسيست اس تو يوز ان ايونيزيشن سموك ديتكتور سو وات ويل بي يور ريبلاي اف يو نو ذا كونسلتنت نيد فروم يو to insist you to use the ionization. What is the difference between ionization smoke detector and photoelectric smoke detector? This one should be at least know the difference between how, what is the philosophy for working the photoelectric and the ionization smoke detector. For your information, the ionization smoke detector now obsolete. Due to some issues for environment and as per all manufacturer recommendation, you can use only the photoelectric smoke detector or multi-sensor detector. Smoke detector also in you can fixing in duct smoke detector. Also we have projected beam detector. The beam detector also can detect the smoke areas. Also, we have here air sampling type smoke detector. We have video imaging smoke detection, multi-sensor flame detector, and gas detectors. Depend on what we are using here, beam, or using here flame, or using here multi-sensor. It will be depending on the following. Ceiling type, ceiling height, material inside that area, temperature and humidity. You cannot, ceiling type, like you cannot fix smoke detector in normal height, like more than 10 meter. If you have material inside the area, inside this area, if you have material, the fire will be started by heat. So you cannot install smoke detector. We install the fire alarm system to notify before the fire cases, before the fire happen. مهندس سامي لسه في أسئلة؟ لا تمام يا ريس كمل كمل. أصو في إيه؟ طب ثواني كده. فور هاند. أوكي.
The smoke detector also you can fixing under 38 centigrade and the humidity not more than 93%. In those slides, I need to you imagine how the smoke detector activation, how the panel analyze or how the sensor analyze the smoke inside the area. You have here two pictures, okay? The factor which we are measure the smoke, it is calling obscuration per foot or obscuration per meter. As you are measure the weight by kilogram, and you are measure the heat by joule or July or something. You are measure the water by liter something. We are measuring the smoke by obscuration per feet. Obscuration دي معناها إيه؟ معناها نسبة التعمية داخل الغرفة. أنا حبيت أبسطها بالسلايدز اللي هتيجي تقريبا في ثلاثة سلايد جايين. أنت تخيل عندك الغرفة بتاعتك فيها clear pictures. هندسة هو السلايد بس السلايد مش شغال عندي. يعني طيب شوف كده هندسه شغاله ولا لا. هي بس مديها اول حاجه بس فاير الارم تريننج بس وبعد كده الكلام ده يا جماعه عند المهندس شريف بس ولا عند الكل؟ انا عندي شغال عادي يا هندسه. يعني احنا كلنا شايفين ال 10% obscuration per foot دي. أيوة. انا مش شايف. طيب مهندس شريف استاذنك اخرج وادخل تاني. طيب حاضر ماشي اعمل ليف ليف فروم ايوه واقرا الثاني على اللينك. المهندس عبد العزيز معانا، هل شايف السلايدز؟ مهندس عبد العزيز بليز اعمل انميوت. وارمجان ار يو سي ذا سلايد جود ارمجان؟ عمر الرشدي اشتغل صح. طيب احنا كده معانا شريف وارمجان. شريف لسه ما دخلش. ارمجان وسامي ايوه، وسلطان الأنزي موجود. أو ابعتوا لايك. طيب عبد العزيز الوسيم ايوه عمر موجود. طيب احنا كنا بنقول مهندس شريف بنقول ازاي احنا الديتكتور بالنسبة بتاعته ازاي بيدي الارم. السلايدز اللي جايه دي انت لك ان تتخيل مثلا عندك غرفه ما فيهاش اي مشكله خالص وغرفه ثانيه نسبه مثلا الاوبسكريشن بيرفيتر تقريبا 2%. تمام. السلايد اللي بعد كده هتلاقي الصوره اللي عندك اليمين شويه بدات تتعتم فدي بتبقى مثلا 4%. اللي بعدها بقى 6%، اللي بعدها بدات مثلا 8%. دي احنا بمثابه فعلا دي بقى 10% اوبسكريشن بيرفيتر. السموك ديتكتور بتاعنا بيتظبط او بيتبرمج على سنسيتيفيتي معينه. السنسيتيفيتي دي هي اللي بيقاس بيها او الاوبسكريشن بيرميتر هو اللي بيقاس بيها نسبه الفاير.
يعني زي مثلا تقريبا 0.2 او 0.5 اوبسكريشن بير متر بيديك سيجنال على اللوح. طيب سي انه عندك مكان ما المكان ده اوريدي فيه دست او اوريدي فيه نسبه من الدخان، انت تقدر تبرمج السموك ديتكتور بتاعك انك انت ايه ترفع الحساسيه بتاعته شويه بحيث انك انت تستطيع تقلل الفورس الارم as soon as possible. احنا كده شرحنا السموك والهيت، دلوقتي رايحين نشرح ايه بقى البيم ديتكتور. البيم ديتكتور فيه نوعين، انت هتلاقي في السايت عندك تو تايب اوف بيم ديتكتور. ديتكتور البيم ده بيكون فيه هيد وبريزم. يعني ايه هيد وبريزم؟ اللي انا ماسك عليه في اللي هنا ده احنا بنسميه هيد، والعاكس ده بنسميه بريزم، تمام؟ طيب في بعض البيم ديتكتور يتكون من قطعتين، قطعه ترانسميتر وقطعه ريسيفر. طيب هنا بقى لو انا تخيلت ترانسميتر هير والريسيفر هير، فسيجنال رايحه وراجعه تاني، رايحه وراجعه تاني. طيب لما يجي في فاير، يعني في سموك، السموك ده بيتصاعد تدريجيا لحد ما يوصل ل الأشعة البيم، فبيوصل فالديتكتور الترانسميتر بيدي سيجنال لكن الريسيفر ما بيعكس هذه السيجنال، فالديتكتور من هنا بيدي الار، تمام؟ طبعا always using beam detector for the ceiling above 10 meter height. You will never find smoke detector, spot type of smoke detector more than 10 meter height. مهندس سامي، هنا الفليم ديتكتور. الفليم ديتكتور ده عندنا منه كذا نوع. في نوع اسمه UVIR ألترا فايلوت فليم، وفي نوع اسمه انفراريد فليم IR3، وفي انواع تانية اسمه مالتي IR فليم. بيركب مثلا على الوول، ولكل اريا ليها او كل ابلكيشن ليها تايب من الفليم. يعني مثلا لما تيجي تركب فليم ديتكتور في غرفه البطاريات، ما تركبش مثلا انفراريد. ليه؟ انه غالبا غرفه الباتري روم لما بيحصل فيها ليكج بيبقى عن طريق غاز اسمه الهيدروجين. الهيدروجين لما بيمسك في الفاير بيطلع الترا فايلوت سيجنال، فانت عايز فليم ديتكتور يعمل ديتكت للالترا فايلوت فليمز. السبارك مثلا اللي بتيجي في مثلا التنكات دي بيكون جواها ايه؟ كومباستبل جازز. الكومباستبل جاز غالبا ما لما بيشتعل بيطلع انفراريد، فاحنا عايزين كده فليم ديتكتور انفراريد. For your information، الفليم ديتكتور كلهم شكلهم واحد، بس فلسفة عملهم داخل السيجنال هي اللي بتختلف. فالبارت نمبر مهم جدا، الابليكيشن اللي احنا هنركب فيها الفليم ديتكتور مهمة جدا. يعني مش جاست فليم ديتكتور هركبه في اي مكان ممكن يشتغل. برضو خلي بالك انه الفليم ديتكتور ليه تيستر. يعني انت لما بتيجي بتختبر بتيستر، التستر لكل مايكروويفز معينة لها تستر. مانوال كول بوينت، ده شكل مانوال كول بوينت. احنا عندنا اتنين. بس عندي سؤال، اتفضل يا باشمهندس. اتفضل. انا دلوقتي عندي الهليباد اللي هو ما بطران اللي عندي فوق مستشفى، تمام؟ الديتيلا بتاعت تركيب الفيلم ده بيركب ارتفاعه قد ايه ولا؟ تمام، بتاعت الانستليشن يعني. تمام، اول حاجه في الهليباد احنا مثلا بيجي لنا الدروينج، كويس؟ الهليباد ده تقريبا مثلا 10 في 20 مثلا متر وليكن. بنشوف مهبط الطياره بيكون ازاي، فبنركب لو انت بتسعى عن طريقه التركيب يا هندسه، بنجيب مثلا سيت شانل بنركبها
على اقرب مثلا وول او اقرب سيلينج او على السيلينج من تحت نعمل سيت شانل، وارتفاع السيت شانل ده او ارتفاع البيم ارتفاع الفليم اللي هيبقى في الاخر خالص بنوجهه لبطن الطيارة. انه غالبا انا ليه بركب فليم داخل الهليبات؟ بركبه على اساس انه الطائرة ممكن يحصل فيها ليكج في التانك بتاع التانك بتاع الوقود بتاعها، فلا قدر الله حصل فيه تسريب او حصل فيه اشتعال هيضيع المكان. فبركب فيري ديتكتور، يعني حاجة كده بتلقط السبارك بسرعة اللي هو الفليم. تمام. زائد ما انت مثلا انت هتركب ازاي الشبكة بتاعة الفوم عندك؟ بنفس الطريقة سيت شانل او يو شانلز، وبتشوف مكان المتوقع حدوث فيه الحريق في الهليباد، وبتعمل كفرج للدوزرز بتاعتك او السبينكر بتاعتك. تمام. اصلا عند الهليباد هنا عبارة عن دايرة كده. ايوة. مش حاجة مربعة يعني كده دايرة، فهمت؟ مش محدد بالظبط يعني. واحنا مركبين النوزل على جنب، على يعني مركبين اتنين جن، ايوه على جنبين منهم يعني. تمام. فانا كنت بسأل بس على الفليم ديتكتور ده، هل مثلا بيبقى الارتفاع لازم يبقى ارتفاع معين السيت شانل؟ الارتفاع مثلا اعمل له سبورت مثلا كام عشان يحس مثلا بالسبارك ده؟ ايوه هو ملوش ارتفاع معين هندسه، لكن احنا مثلا بنتوقع وليكن المفترض في سيكشنال دروينج بتوصل له، يعني مثلا الدايره دي اللي موجوده على البلان دي سيكشن، المفترض في سيكشن دروينج بيجيب لك الديتيل بتاعه الانستليشن بتاع الفليم، وليكن ارتفاع الطائره مثلا هنقول 3 متر ولا 3.5 متر، فبنركبه على هذا الارتفاع بحيث ان احنا نوجه اشعه الفليم دي على الطائرة أو على بطن الطائرة بالضبط. تمام يا هندسة. تمام. ده السنجل، احنا قلنا عندنا مانيوال كول بوينت، بتلاقي نوعين، في حاجة اسمها سنجل أكشن ودبل أكشن. سنجل أكشن هو عبارة عن بول طيب على طول، دبل أكشن بوش أند بول. يعني من ضمن الملاحظات اللي دايما في السايت اللي ممكن احنا نعمل لها ريكومنديشن، الهايت بتاع المانوال كول بوينت ازبر ان اف بي اي بيقول ايه، ذا اوبرال بارت اوف مانوال اكتيفيتد الارم انيشيتنج ديفايس شال نوت ليس ذان 42 انش، يعني 1.07 متر، اند نوت مور ذان 48 انش 1.22 متر فروم ذا فينيشد فلور. يعني خلي بالنا جدا انه المانوال كول بوينت ازبر ان بي اي ليها لور ليميت في عن الفينشد فلور وليها ماكسيمم، ما ينفعش اركب مثلا 1.5 او 2.5، ما ينفعش، لازم نركبها في اطار 1.07 او 1.22. كده احنا يعني لمينا الجنرال ديفايسز الخاصه بالانيشيتنج ديفايسز. لو حد عنده أي تساؤل خاص بأي ديفايس يكون خاص بالإنبوت ديفايسز، إحنا إيه؟ إحنا هنا موجودين، إحنا اشرحنا الانيشيتنج ديفايسز يعني إيه، انيشيتنج ديفايسز يعني إيه، إنبوت ديفايسز إيه، التوصيلات أو الكونكشنز بتوين ذا بانل أند ذا ديفايسز، عندنا 3 ميجور كونكشن كلاس A كلاس B كلاس X. في الانبوت ديفايسز عباره عن ديتكتورز بانواعها، سواء كانت سبوت تايب ديتكتور او اير سامبلنج ديتكتور او داكت ديتكتورز او بيم ديتكتور او فليم او جاز. بعد كده دخلنا على المانوال كول بوينت، شرحنا الفليم ديتكتور، خدنا نظره عن البيم ديتكتور، ولحد ما وصلنا الى النوتيفيكيشن ديفايسز. نكمل ولا في تساؤل ولا ناخد بريك؟ احمد سؤال بس. اتفضل يا باشا. على فكره انا سعيد جدا باللي يسال، يعني احنا دي مش محاضره، احنا كلنا بنشير المعلومات مع بعض، الافضل نخليها يعني تو واي كوميونيكيشن،
فأي حد عنده أي تساؤل في الحاجة زي كده يبقى ممتاز جدا. اتفضل باشمهندس سامي. السيلينج هندسة عندي مثلا الفلور فويد اللي هو البلاط اللي تحت في الغرفة. تمام. البلاط اللي تحت في الغرفة ده إيه اللي يعني في عنده غرف الديزاين عامل لها حاميها بديتكتور وفي غرف تانية مش حاميها. يعني هل لحد كام فلور فويد بيتحمى؟ ينفع اركب فيه ديتكتور وفي عنده غرفه ثانيه مركبين مش حاطين ديتكتور بس حاطين نوزل؟ ايوه يعني هم منزلين نوزل من فوق للفلور فويد بس مش مركبين ديتكتور. تمام. لو بص يا هندسه اسبر ان اف بي اي في ليميت للارتفاع بتاع الديفايس. يعني مثلا لو انا عندي اقل من 30 سنتي يعني الفلور فويد ده لو اقل من 30 سنتي ما بغطيهوش. تمام. لكن لو اعلى من 30 سنتي بغطيه بديتكتورز عادي وبتعامل الترنش ده او الفلور فويد ده بتعامل معاه كانه اريا سيبرت. طبعا انه ما فيش نوزل في نوزل وما فيش ديتكتور طبعا ممكن تكون خطا ما بين الكوردينيشن بتوين الالكتريكال انجينير والميكانيكال انجينير. لكن طالما الغرفه فيها نوزل تحت يعني مثلا سي هي غرفه فيك سيستم في عندي نوزل في الفلور فويد ونوزل في السيلينج فويد ونوزل في الروم سبيس نوزل المفترض يبقى عندي ثلاثه ديتكشن اريا سيبريت. انه وارد جدا الالارم يجي من الفلور فويد من الكابلات مثلا الفلور فويد بس. ايوه فممكن دي تكون سقطه سهوا في الديزاين مفيش كوردينيشن مثلا بين الالكتريكال والميكانيكال. لكن طالما الاريا اتغطى بنوزل المفترض بركب لها ديتكشن. طيب تمام يا هندسه. السؤال الثاني يا هندسه بخصوص الابورت سويتش. الابورت سويتش هل في كل سيستم بركبه ولا ايه الفرق؟ يعني انا دلوقتي عندي النوفيك بركبين له والسي او 2 لان غرف السي او 2 ما فيهاش حد قاعد فيها طبعا فمش تمام. محتاج بورت سويتش. هل في سبب تاني ان انا اركب الابورت سويتش او ما اركبهوش؟ تمام. هو بيعمل النظام لاطلاق الغاز مثلا في غرف الفاير غرف اللي جوه اللي هي النوفيك مثلا الكلين ايجن عشان في ناس موجوده السيستم مش موجود فمش حاطين ابورت. في سبب تاني؟ تمام. هو اسبر ان اف بي اي اللي هو الخاص بالسي او 2 ما بيركبش ابورت سويتش. بيركب ابورت سويتش مع كلين ايجنت سيستم. الكلين ايجنت سيستم ده موست اكسبنسيف فوارد جدا. اول حاجه ايه فائده الابورت سويتش؟ في معلومه مغلوطه انه الابورت سويتش المعلومه دي جدا مغلوطه. الاستشاري يقول لك الابورت سويتش هدفه ان هو يمنع اطلاق الغاز طالما التو سيجنال اكتيف. ده صحيح. هدف الابورت سويتش تو ديليز الغاز لكن هو لا يمنع اطلاقه. هو بيدي ديلي عشان يمنع اطلاق الغاز. ليه باخر اطلاق الغاز؟ عشان حاجتين. الحاجه الاولى قد يكون هناك مصابين داخل الغرفه فالغاز ممكن يطلق عليهم ما يشوفوش بعض او كذا فحد بيضغط ابورت سويتش لمده معينه لحد ما كل المصابين مثلا يخرجوا. دي نقطه او فلسفه. ممكن يكون عندي فورس الارم يعني في فورس الارم موجود اللي موجود داخل الكنترول عايز يمنع اطلاق الغاز او يؤخره فانت بتضغط على الابورت سويتش ممكن حد يروح على الكنترول بانل يعمل ريسيت للوحده. فالابورت سويتش هو لا يمنع اطلاق الغاز ولكن يؤجله الا لو انت لغيت الفاير الموجود على اللوحه. السي او 2 سيستم اسبر ان بي اي مش ريكومندد انت تركب معاه ابورت سويتش ولكن لو الكلاينت اجبرنا ان احنا نركبه بنركبه. ليه؟ انه عندي اسبر اي اتش جي. اتش جي يعني ماسورة هافينج ديستركشن. هو الكلاينت طلبه كده. تمام يا هندسة. بس يبقى بره الغرفة يعني الابورت سويتش وحالة الابورت سويتش وحالة النوفيك والافين تون وقت ما تشوف موفي من الابورت سويتش هقدر اتحرك الغرفة عادي الغاز صوت مش واضح هندسة. فالغاز ممكن يضرب في الحالة دي.
انا برضه هنسى فكره ما كتبش السي او 2 ده احد النقاط برضه اعمل زمان حضرتك ما تصحش كده كده علينا لازم يركب يبقى لازم يركب بره كده تمام مهندس سامي كده كلير ايوه ده مهندس يوسف بس ما كناش سامعين منه اي حاجه بس يبان ان هو عمل تاكسي مهندس احمد جابر يو ريز يور هاند اتفضل قبل ما ندخل على المهندس عندي سؤال معلش اتفضل يا مهندس بالنسبة لسموك ديتكتور انت قلت انه اليونت ابستركشن هل هي تعتمد على بيرسنت معين يعني في الـ NVBA صحيح الـ هو المانيفاكتشر ده بيعتمد بصورة كبيرة على المانيفاكتشر يعني هو المانيفاكتشر بتاعك بيقول لك مثلا زي سيمبلكس لو رحنا للداتا شيت مثلا يقول لك انا السموك ديتكتور بتاعي بيكون بيعمل يعني السنسيتيفيتي بتاعته وليكن من 20% ل وليكن 30% اوبسكريشن برميتر يعني بمعنى اصح انت اللي بتظبط السنسيتيفيتي بتاعك بس في ليميت انه المانيفاكتشر بيقول انا عندي ليميت من كذا لكذا الافرج بتاعي من كذا لكذا في عندك مثلا نظام اللي هو الفيري ايرلي سموك ديتكشن اسبيريشن اللي هو الاير سامبلنج ديتكتورز دي انت بتكون مور برسنتج انت بتظبط عليها على حسب الاريا زي مثلا عندك وليكن الداتا سنتر لو ابلكيشن عندنا بنتكلم مثلا على الداتا سنتر وسيرفرز ومنطقه جدا سنسيتيفيتي فانت محتاج جهاز يعمل ديتكت للسموك باسرع ما يمكن بحيث انك انت التلفيات اللي هتصدر نتيجه الفاير اللي هيحصل في الداتا سنتر هيبقى كبير جدا فبنركب في الابلكيشن زي كده بنركب له اللي هو الفيزدا فيزدا سيستم الفيزدا سيستم ده عباره عن سيستم اللي هو احنا ايه قلنا اللي هو في السلايدات دي الفيزدا كان في سلايد هنا اللي هو ده الديتكتورز اللي قدامنا ده مش سبوت تايب ديتكتور ده عباره عن فيزدا سيستم الفيزدا اختصار فيري ايرلي سموك اسبيريشن ده بيكون هنا في بايب مش ديتكتور على فكره هو بيكون في بايب البايب دي فيها هولز الهولز دي بيدخل جواها هواء الديتكتور بيكون في حاجه اسمها اسبيريتور الاسبيريتور ده بيدخل على فلتر بيعمل فلتريشن للدست وبعد كده بيدخل على ليزر تشامبر بيحلل ذرات الهواء اللي موجوده اللي سحبتها عينات الهولز ويشوف نسبه وجود الدخان فيها وبيديك النسبه دي اللي هي باشمهندس اللي هو المهندس احمد اللي سالنا بيديك نسبه الدخان اللي موجود فيدي الارم ولا ما يديش الارم اوكي واضح تمام دلوقتي ندخل على النوتيفيكيشن ديفايسز معلش هندسه بس النقطه بتاعت السيلينج فويد امتى احط فيها ديتكتور يعني الماكسيمم هايت او المينيمم هايت اللي احطه او ما احطش ديتكتور تمام هو احنا قلنا هي المفترض اسبر ان بي اي بالنسبه للسيلينج فويد السيلينج فويد اسبر ان بي اي لو 10% فروم ذا هايت يعني سي الهايت بتاعك الهايت بتاع السقف بتاعك وليكن 3 متر تمام والسيلينج فويد بتاعك اقل من 10% او 15% مش متذكر بالظبط بس تقريبا هي 10% 10% من الهايت يعني احنا بنتكلم في كام اقل من 30 سم لو اقل من 30 سم يبقى ما هنركبش سموك ديتكتور لو اعلى من 30 سم
بنركب الفون ديتكتور حتى لو في كابلات الكلام ده حتى لو في كابلات. هنا مثلا في السعوديه يا هندسه الاس بي سي كود اللي هو سعودي بيلدينج كود بيقول لك 80 سنتي 80 سنتي لو اعلى من 80 سنتي لازم تركب لو اقل من 80 سنتي ما تركبش. فهي يعني تقدر تقول خاصه بال الريكويرمنت بتاعه العميل. لكن انا بعمل لك كونفيرم انه اقل من 30 سنتي ما تركبش. ليه؟ انه لازم الديتكتور بياخد تهويه معينه فممكن يديك فرصه الامر لو ركبته في المساحه الصغيره دي بتاعته. يعني احنا قلنا في سلايد قلنا العوامل اللي بيركب فيها الديتكتورز من ضمن العوامل دي السيلينج هايت التهويه الاوبريتنج تمبريتشر. انا ما ينفعش مثلا اركب الديتكتور في اوبننج اريا حاجه مفتوحه بيديك دايما فرصه الارم مش هيشتغل معاك كويس ليها ابلكيشن اخرى. تمام ندخل سريعا في النوتيفيكيشن ديفايسز. النوتيفيكيشن ديفايسز هي الاجهزه اللي المفترض بعد ما الانيشيتنج ديفايسز بتشتغل يشغل مع بعديها النوتيفيكيشن ديفايسز. زي ايه النوتيفيكيشن ديفايسز؟ زي هورن ستروب والهورن ستروب ده والبل. ممكن سؤال ايه الفرق بين الهورن ستروب الاول اللي هو اللي عندنا الشمال ده والهورن ستروب ده؟ الهورن ستروب الشمال ده ويزر بروف يعني دايما لكل حاجه وليها تركيب. يعني مثلا الويزر بروف ده بيركب في الاوتسايد اريا ما ينفعش اركب اندور هورن ستروب مكان الاوت دور هيجي عليه شويه ميه هيدمره. ففي انواع النوتيفيكيشن ويزر بروف هورن ستروب اندور هورن ستروب اند بيل. برضو عندي ممكن نوتيفيكيشن ديفايسز ممكن تكون سيلينج سبيكر. يعني انت لو تدخل فندق ان هوتيلز مثلا او هوسبيتال ممكن ما تلاقيش اللي هو الهورن ستروب ده او الديفايسز دي بتلاقي اللي هو سبيكرز. سبيكرز ايه الفرق بين الهورن والسبيكر؟ الهورن بيدي صوت تون السبيكر بيدي فويس. تمام. طبعا عندي الاثنين على فكره في بعض الديفايسز بيكون سبيكر مع ستروب لايت سبيكر مع ستروب لايت. معظم الاشكال بتكون واحده ولكن بيفرق فيها ايه البارت نمبر بتاعها هو اللي بيفرق. دي توصيله الكونفنشنال نوتيفيكيشن سيركتس. احنا قلنا اما بتكون كلاس A او كلاس B. كلاس B احنا كنا بنشرح قبل كده الانيشيتنج ديفايسز. دلوقتي احنا بنشرح نوتيفيكيشن ديفايسز لكن توصيله السيركت بتكون واحده. احنا قلنا في كلاس A وكلاس B وكلاس X. فاحنا دلوقتي في كلاس B سيركت نوتيفيكيشن NAC نوتيفيكيشن ابلاينسز سيركتس بيكون الديفايس الاول والديفايس الثاني وفي الاخر خالص في اند اوف لاين. ده بنسميه كلاس بي. طيب كلاس A كلاس A من ديفايسز 1 ديفايس 2 ورايح راجع تاني على اللوحه. اللي فات ده ما كانش بيرجع بيبقى في اند اوف لاين. التوصيله دي بوزيتيف نيجاتيف مش راجعه لكن دي هي اللي بترجع. دي بوزيتيف نيجاتيف وهنا ما فيش اند اوف لاين لكن في راجع تاني على اللوحه النيجاتيف راجع. احنا مثلا معظم المشروعات بتاعتنا يا جماعه في النوتيفيكيشن بتكون كلاس بي. طيب ممكن اعمل تي تابنج الكلاس اللي في النوتيفيكيشن. ممكن تعمل تابنج يعني مش شرط ديفايس بيدي ديفايس لا ممكن ديفايسز بيدي ديفايسز واطلع من برانش اطلع برانش كده بعمل تي رايح على ديفايس تاني. تمام. ده مثلا مثال لو انت عندك ثلاثه فلور فيرست فلور وسكند فلور وثيرد فلور انا عايز اشغل
لما يحصل الارم في الفيرست فلور يشتغل الالارمز بتاعت النوتيفيكيشن بتاعت الفيرست فلور بس. تمام؟ فانت كده معاك حل من الاثنين، اما تجيب الديفايسز دي تكون ادريسابل وتوصلهم على خط واحد، او لو انت تشتغل كونفنشنال يبقى هتوصل كل فلور على سيركت. ليه؟ انه مش هينفع مثلا الخط طالما فيه 24 فولت باور دخل على الديفايسز يبقى الـ كل اللي موجود داخل السيركت هيشتغل معاه. فدي دي نقطة ايه فنية، انك انت مثلا لو عندك مالتيبل فلورز او عندك هاي رايز بيلدينج لازم تروح لحاجة اسمها كوز اند افكت ماتريكس، ازاي العميل عايز يشغل النوتيفيكيشن بتاعته، عايز يشغلها الدور اللي فيه الارم اللي فوق واللي تحت مثلا سي انه الدور الارضي الدور الاول وليكن في الارم، فممكن تعمل اليرت سيجنال في الدور الجراوند والدور الثاني، والدور اللي فيه الحريق ده بتعمل له ايفاكويشن. او انك انت لو هتشتغل كله كونفنشنال وكل كل الديفايسز شغاله مع بعض يبقى انت كده ما بتعملش سيجريجيشن للنوتيفيكيشن ديفايسز. طيب احنا قلنا في استاد سابقه انه the maximum devices can be mounted on one loop. This is as per manufacturer. Almost manufacturer around 250 devices. Also in the notification applies this circuit, you should have a voltage drop calculation. Voltage drop calculation. لازم تحسب ال voltage drop عند آخر device. الدائرة بتاعتك وليكن 2 أمبير. ليه أنا بقول كده؟ إنه يا جماعة إحنا في الموقع لما تيجي تركب الحاجات دي لازم تكون في أذهان في أذهاننا جميعا، إنه مش هو بركب 9 ديفايس أو 10 ديفايس وخلاص، لا ممكن أركبهم 20 ممكن أركبهم 10. ده بيكون على حسب الملي أمبير بتاع كل ديفايس والفولتج دروب كالكوليشن الأمبير كارنت أو الكونسبشن كارنت بتاع السيركت. ففي حاجة اسمها فولتج دروب كالكوليشن. The next slides will be described. تفضل. The end of line. لا طبعا لازم عند اخر ديفايس مش ديفايس كمان. ايوه تمام. ايوه بالظبط على الديفايس نفسه. ليه بقى انك انت لو ركبت الديفايس لو ركبت هو ايه فايده الاند اوف لاين؟ بتعمل سوبرفايز على السيركت. لو في قطع هنا الدايره ما بتحسش انت، عشان احنا بنتكلم على كونفنشنال ما الدايره ما بتحسش انت مركب كام ديفايس، بتحس بي اند اوف لاين. لو الاند اوف لاين دي جبتها في اخر ديفايس وحطيتها عند اللوحه معناها ايه؟ انه دايما اللوحه شايفه الاند اوف لاين، فلو حصل قطع في اي مكان انا دايما شايفه الاند اوف لاين. فانت تخيل معايا انك انت مثلا عندك الدايره ومركب عليها خمسه ديفايسز، عند اخر ديفايس احط اند اوف لاين كده اللوحه شغاله شايفه الخمسه، هي اكشوال ما شايفهاش خمسه هي شايفه اند اوف لاين. سي انه بعد ديفايس رقم 2 قطع الخط، لما تقطع الخط اللوحه المفترض هتقول لك انا ما شايفهاش الاند اوف لاين. فانت بتروح تشوف الخط بتاعك، لكن لو هي موجوده على اللوحه وحد قطع اللوحه دايما شايفه الاند اوف لاين. فالافضل بنروح لنهايه الخط، هي فعلا كده اسمها end of line مقاومه نهايه الخط. طيب السلايدات اللي جايه دي بتشرح الثيرد بارتي انترفيسز مع الفاير الارم سيستم. سي يو هاف سبرينكلر ووتر سيستم موجود عندك في الموقع وعايز تعمل سوبرفايز على السبرينكلر سيستم. طبعا السبرينكلر سيستم بيركب على البريشر سويتش او فلو سويتش. فلو سويتش ده او البريشر سويتش دي حاجه كونفنشنال، فازاي اربطها بالفاير الارم سيستم؟ تربط عن طريق
مونيتور مديول او انترفيس مونيتور مديول. الانترفيس مونيتور مديول عباره عن كونكشن تو لوب فاير الارم سيستم لوب، والكونكشن الاخرى بتكون على البريشر سويتش. البريشر سويتش بيديك دراي كونتاكت، يعني نورمال اوبن ونورمال كلوز. في حاله سريان الميه في ريشه كده، بالريشه دي بتبقى كانها بتحول الكونتاكت بتاع السويتش من نورمال اوبن تو نورمال كلوز. اللي قدامنا ده بوتر بريشر سويتش، بوتر بريشر سويتش ده احنا بنسميه بريشر سويتش او ووتر سويتش، بتظبطه على حسب ما انت محتاج، يعني بيشتغل الاثنين. بيركب فين؟ بيركب على الدليوج، الدليوج فالف، تمام؟ يعني ده ووتر فلو سويتش بيركب على الميل لاين مثلا، او الفلو لاين ده او السنسنج لاين. عندي تامبر سويتش، التامبر سويتش ده بيركب في الدليوج بحيث انه لو في حد قفل المحبس anyone close the valve he should give signal to the interface module through dry contact relay. تمام؟ طيب سي ده مونيتور مديول على فلو سويتش، وده مونيتور مديول على التمبر سويتش. حد ليه تعليق او تعقيب على النقطه دي؟ اتفضل. ايوه تمام. الانترفيس مديول احنا عندنا كذا نوع من انواع المديولز، كلهم امبريلا بتاعهم اسمه انترفيس، انترفيس. لكن لو انا هفصل كلمه انترفيس ممكن اقول انترفيس مونيتور مديول، ده مديول خاص بمراقبه نظام ما، مونيتورنج. طيب لو انا هقول مثلا ريلي يبقى انترفيس ريلي مديول، ده خاص انه اللوحه بتاعتي بتدي سيجنال لاذر سيستم. يعني سي ان عندي مثلا شافت او مروحه او مروحه، تمام، عايز اشغل المروحه دي لما في حاله الفاير في حاله الفاير الارم بتروح تشتغل الفان او الموتورايز الدمبر. تمام، انا الموديول اهو في الحته دي، تمام، ده الموديول وهشغل بالفان. لما يجي مثلا حريق، الحريق ده مثلا اشتغل بيدي ريلي للاكزوست فان اللي يشتغل او الدمبر ان هو يشتغل. ففي حاجه اسمها انبوت سيجنال واوتبوت سيجنال. الانبوت سيجنال انا باخد سيجنال، الاف ام اشتغل، التمبر سويتش حد قفله، حد قفل محبس، باخد سيجنال، ده بيسميه مونيتور. على الانظمه كان انا ادي اكشن للنظام ان هو حاجه تشتغل، ده بيسميه ريلي. في حاجه ثالثه اسمها كنترول، كنترول مديول. كنترول مديول ده هو مش دراي كونتاكت، يعني ما بيقفلش حاجه بقى، لا ده هو بيشغل 24 لحاجه، 24 فولت، بيدي 24 فولت لحاجه معينه. يعني مثلا سي المقاول بتاع الدمبر قال لك انا ما عنديش باور، انا الموتورايز الدمبر ده بيشتغل 24 فولت سي، فانت محتاج مش ريلي، مش ريلي مديول، مش كونتاكت، محتاج كنترول. لما بيجي الارم لما يجي الارم يشغل باور. فانت معاك حاجه من اثنين، اما ريلي والريلي ده هتوصل بباور انت، او كنترول دايركت على الدمبر. في طبعا زون انترفيس مديول، ده لو عندك مثلا سي سيستم ادريسابل وفي مثلا مكان كونفنشنال، فانت عشان تربط الكونفنشنال ديتكتورز مثلا عشان تربط الكونفنشنال ديتكتور بالادريسابل سيستم بتجيب زون انترفيس مديول. او هو الديفايس نفسه بياخد بيدي سيجنالز فقط، مش محتاج باور. يعني سي مثلا عندي بابليك ادريس سيستم، بابليك ادريس سيستم ده عايز ريلي بس، ليه؟ لما بيجي الارم من اللوحه هو يكون شغال يروح فاصله، او هو يكون فاصل، او هو يكون مثلا عايز يتشغله ان هو يعمل ايفاكويشن معين، فبيدي تريجر اسمه تريجر سيجنال او دراي كونتاكت سيجنال. ده احنا شرحنا الجهاز سيستم ده، احنا قلنا مثلا سي او 2 سيستم او 1500 في لوحه اهي، اللوحه دي فيها كنترول، خلينا نشرح اللي بعدها افضل.
الشبكه بتاعتك اهي فيها ديفايسز وفي كنترول بانل. الكنترول بانل دي اللي هي بتاعت الريليز بتدي سيجنال للمين فاير الارم بانل. قلنا ده شرحناه. قلنا بدل ما هو احيانا بيكون فلو سويتش او بريشر سويتش ممكن يكون بيتوصل على الديلوج فيبقى تمبر سويتش. كده اولموست النوتيفيكيشن خلصناها. لو في حد عنده تساؤل قبل ما ندخل في النتورك كوميونيكيشن. مهندس سامي جو اهيد. تمام يا باشا. تمام يا هندسه. تمام. طيب بقى بس نقطه اخيره في موضوع السيستم كوميونيكيشن احنا بنتعرض لها دايما خاصه في مشروع الام او اتش مثلا. قال لك انت ركبت دلوقتي سيستم. السيستم بتاعك ده ستاند الون سيستم. الستاند الون سيستم احنا عايزين لما يحصل الارم موجوده في غرفه معينه لازم يسمع عندي على المين بانل. تمام. طيب لو انا عندي في المستشفى او في المكان اللي انا بركب فيه فاير كذا لوحه، يعني الكذا لوحه دول انا بسميهم نتورك سيستم، ويا سلام لو في جرافيك ستيشن كمان، ففي اللوحات كلها مربوطه ببعض عن طريق جرافيك ستيشن، او اللوحات كلها مربوطه ببعض عن طريق مين بانل، او السيستم بتاعك اللي انت ركبته اللي هو الستاند الون هتشبكه على لوحه بحيث انه لما يجي الارم بيشبك على المين بانل فيبقى جزء منه جزء من السيستم. تمام. ده احنا بنسميه نتورك سيستم. نتورك سيستم معناه انه جميع الأنظمة اللي موجودة داخل المكان مربوطة ببعض عن طريق حاجتين، إما فاير كبر كيبل أو فايبر أوبتيك كيبل. اللوحات كلها ممكن أنا أعمل منها أتحكم منها كسايلنس أو كريسيت مثلا، مش محتاجة تروح للمكان اللي فيه المين بانل علشان تتحكم فيه السيستم، لا أنت ممكن تعمل سايلنس أو ريسيت من أي لوحة موجودة على الشبكة. في ممكن انك انت تعرف اي الارم موجوده من اي الارم موجوده من اي لوحه ايا كان. ده اسمه نتوركينج سيستم. كده احنا اولموست هاد بين فينيشد. بسرعه هلخص الحاجات اللي احنا اتكلمنا فيها. اروح على اول سلايد بس وبعد كده ناخد اي اسئله. احنا زي ما قلنا الهدف من التعريف بتاع السمول تريننج ده ان احنا نعرف ازاي نتعامل مع الفاير الارم سيستم، ايه انواع الفاير الارم سيستم اللي موجوده، يعني ايه ادريسابل، يعني ايه كونفنشنال، ايه الفرق ما بين الديتكتورز المختلفه، امتى اركب هنا ديتكتور هيت، امتى اركب سموك، امتى اركب بيم، الانواع السقف وحالتها سموث سيلينج ولا بيمز ولا سوليد جوستس، الاماكن اللي بيركب فيها الديفايسز، يعني اير سامبلينج ديفايس اللي هو الفيزدا سيستم، الكود اللي انا بتعامل بيه هو ال NBA 72 الخاص بالفاير الارم اند سيجنالينج كود. طبعا دلوقتي احنا المفترض كلنا عرفنا يعني ايه IDC circuit، SLC circuit، يعني ايه NSC circuit، ايه الانواع السيجنالز المختلفة اللي ممكن تجي لك على الفاير الارم بانل، الالارم سيجنال، بري الارم سيجنال، سوبرفايزر سيجنال، اند ترابل سيجنال، السيركت والباس واي، الكلاس A، كلاس B، كلاس X، احجام اللوحات بتتحدد بناء على ايه، الكودز، الفرق ما بين الستاندرد والكود، العلاقة الكود الـ NBA بالأذر كودز، لو أنت مثلا محتاج تذاكر الكود كويس مثلا بتاع الـ NBA بتروح للميديولز بتاعتها اللي هي دي من 1 ل 11، قلنا addressable conventional، آه
يعني احنا كده خلصنا والمست خلصنا، فلو في حد عنده اي تساؤل تحت امركم. هندسه معلش سؤال بس، السموك ديتكتور اللي معانا في مشروع الام اتش اللي هو المفروض بغطي مساحه قد ايه؟ 9 متر مظبوط؟ 9x9 يعني المفترض اسبر ان بي اي 9.1 يعني 81 متر مربع تقريبا. كم؟ 81 متر مربع. 81 متر مربع 9x9. احنا هنا في مثلا في الام او اتش ممكن تلاقي غرفه صغيره بس حاطين 2 ديتكتور، يعني الغرفه ممكن يكفيها 1 ديتكتور، لكن حاطين 2 ديتكتور على اساس ان هو يعمل كونفيرم للفاير حصل عشان نتجنب. الشارع عندي دلوقتي عندي في ترنش معمول حرف يو تمام، فحطيت حرف يو حطينا 2 ديتكتور تمام، فطالب مني ان احط كمان ديتكتور هنا، بقول له ان الحساس مغطي المساحه ده كلها تمام، فهو عايزنا اضيف ديتكتور تاني يعني. تمام بسالك، هو حرف اليو يا هندسه ليه حاله مثلا بتقول ايه؟ مثلا هو الديتكتور بيغطي 9.9 فعلا، لكن ما يبقى 7 6.4 0.4 6.5 متر تقريبا، اللي هي 0.5.7 من الاس. يعني مثلا هندسه سي انت عندك الكوريدور تمام، الكوريدور ده وليكن مساحته 10 او مثلا 20 متر في مترين، 20 في 2 ب 40 متر صح؟ تمام. 40 متر مربع، ال 40 متر مربع دول يكفيهم ديتكتور واحد، لكن لو جيت توزعهم توزع الديتكتور ده هتلاقي الديتكتور يبعد عن الكورنر بتاع الكوريدور بمسافه اكبر من 6.4. ايوه. فالان بي اشترط عليك الاتي، انه الديتكتور spacing between two detector not more than 9.1 meter but لازم الceiling having one small detector المسافة بتاعته لا تبعد عن 0.7 من الـ S 0.7S. الـ 0.7S دي لو انت حسبتها هتلاقيها 6.3 من 10. فممكن الاستشاري يقول لك الكورنر بعيد شويه، اليو ده مش شايفه وممكن يكون يغطيه، فده على حسب. تمام. مهندس عمر بيقول هل في برنامج مستخدم نبرمج فيه في السيستم؟ طبعا انت البرنامج السوفت وير بروجرام بيكون اسبر المانيفاكتشر، يعني مثلا احنا هنا في ايتكس شغالين سيمبلكس، شغالين سيمنز، شغالين مثلا بعض المواقع ادوارد جنت، كل مانيفاكتشر ليه برنامج معين بتبرمج به اللوحه. مفيش برنامج واحد خاص بكل اللوحات، لا كل براند وكل لوحه لها برنامج. لا طبعا مش ماتلاب، هو بيكون سوفت وير. انا بحاول هو بيكون سوفت وير معين، بيكون داتا بيز وبتوصله يعني. اي تساؤل اخر؟ هندسه بحضرتك بالنسبه للنتورك حضرتك قلت جرافيك وحاجه ثانيه، ايه هي الفرق بينهم او ازاي؟ مش فاهم. احنا قلنا النتورك ده عباره عن ايه؟ عندي موقع وليكن فيه 20 لوحه، ال 20 لوحه دول كلهم المفترض مربوطين ببعض عن طريق الفايبر اوبتيك كيبل او يو تي بي كيبل كبر كيبل. اللوحات دي علشان انا اشوف يعني اشوف السيستمز كله او ال 20 لوحه دول كلهم اشوفهم عن طريق لوحه واحده او اشوفهم عن طريق جرافيك ستيشن، المفترض بيكون عندي حاجة اسمها إما جرافيك ستيشن. جرافيك ستيشن دي هي مسؤولة عن تجميع كل الإشارات على الجرافيك، أو بيكون عندي حاجة اسمها NDU Network Display Unit.
النتورك ديسبلاي يونت دي يعني مثلا معظم المانيفاكتشر بيقول لك ان اللوحه بتاعتي الكباسيتي بتاعها وليكن 3000 بوينت. طيب سي ان انا عندي مشروع اكبر من 3000 بوينت فبغطيه بكذا لوحه، كذا لوحه دول وليكن مثلا خمس لوحات، كل لوحه عليها وليكن 2000 ديفايس، وانا بتكلم في 2000 في 5 ب 10000 نقطه. اللوحه الواحده ما بتكفيش ال 10000 دول، فبجيب حاجه اسمها نتورك ديسبلاي يونت. دي جاست هي نفس شكل اللوحه ولكن بتستخدم في تجميع الاشارات. الفانكشنز بتاعتها نفس فانكشن بتاعه البانل بالظبط، يعني الجرافيك او التعديات يبقى بتجمع اشارات. اه بالظبط بتجمع اشارات فعلا، وزائد كنترول بتجمع انت كنترول. تمام يا هندسه؟ تمام هندسه. تمام هندسه معلش استفسار بسيط. اتفضل. الميديم فولتج كيبل. ايوه عندي ميديم فولتج كيبل موجود في المكان. ايوه ايه المسافه اللي المفروض تبقى بينه وبين الديتكتور السموك ديتكتور او ما شاء الله عليك مهندس سامي اسئلتك عميقه. افتكر اتكلم بجد. ايوه انا عارف. هو طبعا طبعا يا هندسه الخوف من الميديم فولتج او الهاي فولتج انه الكابلات بتاعه الفاير الارم بتكون سيجنالينج كيبل، يعني ال 24 فولت اللي انت شايفهم دول مش 24 فولت بيكونوا سيجنالينج كيبل. ففي ريزيديوال الكابلات الهاي فولتج مثلا، خلينا نتكلم عن الهاي فولتج تحديدا، انه الميديم فولتج اختلاف ما لو انت مثلا عندك كيبل تري مثلا والكيبل تري ده الميديوم فولتج ماشي فيه وسايد مثلا مسافه معينه وعامل كيبل وكابلات الفاير الارم مع الكابلات الداتا ماشيه في الكيبل تري ده كويس، فطالما الاشارات مش متاثره خلاص ما عندكش مشكله. لكن ما تمشيش لو كارنت كيبل او فاير الارم كيبل مع معلش يا هندسه ده حضرتك بتتكلم على كيبل تري. الكيبل تري بيبقى الباور كيبل الباور تري لوحده والسيجنال تري لوحده وبتبقى في مسافه بينهم. انا دلوقتي عندي في الترنش عندي بتاع غرفه محولات في الترنش ده ماشي فيه ميديم فولتج كيبل على جنب. يعني ميديم فولت كام انت بتتكلم في كام؟ الكابل اللي هو في 630 مللي. الكابلات اللي هي الحمراء الكبيره ده تمام؟ ف ده في الترنش وانا عندي في الترنش ده لازم احط فيه ديتكتور. ايوه فده اركبها ازاي؟ طب ما انت تركب انت بتركب كوندويت خاصه بالفاير الارم سيستم بتاعك الفاير بالكابلات بتاعتك كوندويت. ايوه في كوندويت او في فليكسيبل وفي مسافه مثلا 30 سنتي. طيب طالما انت مركب كوندويت هندسه ما عندك ادنى مشكله. انا افتكرك بتتكلم على انت بتوران ذا كيبلز انسايد يعني مع الكابلات بتاعه الميديم فولتج. لكن لو انت ركبت الكوندويت بتاعتها او الفليكسبل بتاعها خاص بيها ما عندك مشكله. والله هو القصه ده انا قلت نفس الكلام كده بس طبعا ما وافقش هو عليها يعني. لان ده طبعا في الكود بتاع الباور في مسافه تقريبا متر او حاجه ال ان اي سي. لا متر ما بين الباص واي ولا متر ما بين الكابل والكابل. اصل لو انت في باص واي لو انت في باص واي سيبرت خلاص ده انت ممكن تورن الهاي فولتج كيبل. لو هو باص واي سيبرت مختلف. طيب هندسه مش احنا تطرقنا للباص واي سيركت. الباس ويز دي يعني ليها شابتر كامل تقريبا شابتر 5 على ما اظن في ال ان بي اي بيقول لك مثلا الكوندويت تكون عامله ازاي، الكابلات تكون عامله ازاي، كيبل تري يكون عامل ازاي، ايه علاقه الكابل الكابلات دي بمثلا كابلات الكهرباء، ليها تفصيلات كتير يعني. طيب تمام لو لكن الخلاصه بتاعتها لا ابعتها لي معلش لو موجود عندك ابعت لك انا الشابتر ده كامل. ماشي يا ريس تسلم. تمام تمام يا هندسه اتفضل.
لو المسافة بين الديتكتور والمخارج التكييف. ايه تفضل. تمام ايه مش مشكلة. دي depend on the system. يعني في system, معظم السيستم تقدر تربط. اللور مانيفاكتشرز هو اللي بتقول لك انا لازم عشان ادخل على اللوحه وبرمجها لازم تكون نورمال. تبقى كلير. لكن كهارد واير تعرف تربطها, تعرف تربط. يعني مثلا في سيمبلكس كسوفت وير, في سيمبلكس مثلا تقدر تستطيع حتى لو لوحه فيها ترابل تربط على اي, وتقدر تعمل بروجرامنج للانترفيس وكل حاجه على حسب بقى الترابلز. مثلا لو في اوبن سيركت فهو اذا كان اللي قبله مش شايف اللوحه مش شايفاه فطبيعي انت مش هتربط, مش هيشوف بتاعك. لكن لو انت مثلا مركب 50 والترابل وليكن في 49 مثلا, مش اوبن سيركت, لا مديك وليكن هيد ميسنج, يعني الديفايسز نفسه مش شغال, هيقرا بتاعك عادي خالص. عادي وتقدر برمج عادي جدا. تمام اتفضل يا هندسه. هندسه المسافه بين الديتكتور ومخارج التكييف 90 سم. ده يا هندسه اسبر ان بي 9 10 mm, يعني تقريبا بيتكلم في 1 متر اتليست 90 سم. طيب يعني لسه في مشكلة حصلت معانا في مستشفى. البانل اتصلوا عليا في يوم, عندنا عارفين انت حضرتك الفيوز بتاع البانل اللي هو داخل في مدخل الباور ده ضرب. تمام. بعدها بيومين قال لي لوحتين لحد 7 لوح ضربوا. تمام. ده ممكن ديت ممكن تكون ايه؟ اللوحة عندك 4x4 ار ال 4004 اللي هي السوميشن سيستم. ايوه ال 4004 ار دي هندسه فيها فيوز 3 امبير فلكشويتنج فيوز فاست اكت. تمام. الفاست اكت يعني ايه؟ يعني لما يجي هاي فولتج عالي بيضرب الفيوز ده. طيب ما احنا بنقيس الفولت هندسه بيبقى نورمال. ما هو زي ما قلت لك انت بتقيس الفولتج بعد ما بيحصل المشكله, ممكن يكون الفولتج رجع تاني زي ما هو كويس. هندسه يعني ممكن معلش اقول حته اقول ممكن يكون الدمبر عدد الدنابر كتير فمعصر ووغيتهم على نفس البريكر بتاع اللوحه. مفيش دنابر يا هندسه, في غرفه مفيش دنابر. لا الدنابر دي قصه ثانيه بتاخد محرك اخر. مفيش دنابر. هو يا هندسه طالما عندك المشكله في الفيوز ضرب ده يعني 100% غالبا هيكون فلكشويتنج فولتج. فلكشويتنج فولتج يعني فولتج رفع وفي وقت معين وضرب الفيوز. وعلى فكره لو تكررت المشكله دي تاني المفترض انت بتخليهم يركبوا يو بي اس, يعني ما توصلش اللوحه دايركت على الفولتج بتاعها. ان احنا عندنا هيستوري كبير مع سكيكو وجبنا المانيفاكتشر نفسه وعمل انفستيجيشن وثبتنا بما لا يدع يعني بما لا يدع مجالا للشك ان المشكله طلعت في الهاي فولتج. الفولتج كان بيزيد في وقت معين فبيضرب كل الفيوزات. ايوه الجهد بيتغير. يعني مثلا معلش يا هندسه ليه 7 لوحات مره واحده ضربوا؟ مش ما هم يضربوا يعني يومين في يومين في يومين كده يعني. بعد يومين
عندنا عندنا قصة هندسة هيستوري ضربوا 17 لوحة مرة واحدة مرة واحدة. هي النقطة بس عايزين نحل المشكلة قبل ما نروح نصلح. هم يعملوا ايه عشان المشكلة ما تتكررش؟ يعني التصليح سهل، انا اخدوا حاجة ونغير مثلا او يد بماكة ولا حاجة ونصلحها ونجيب فيوز مكان الفيوز وخلاص. بس ايه اللي هم يعملوه او ايه اللي انصحهم بيه عشان المفروض يا مهندس احمد معلش بيبقى فيه استابلايزر ده مثبت جهد محطوط موجود على الخارج الكهرباء اللي طالع للمستشفى، بيبقى موجود عليه استابلايزر ده وظيفته ان هو يثبت لك الجهد، ما يخليش موضوع اللي هو يطلع وينزل اللي هو بيضرب اللوح بتاعتنا. يعني ده اعتقد ده 100% صحيح يا هندسه. هل ممكن يا هندسه لو شغل الجنريتور، يعني ده انا قلت له ده اللي انا قلته له، ممكن تكون شغلت جنريتور في مره، انا زي مثلا احنا في البمب مثلا لما بتيجي تشغل الديزل بتديك فلو عالي او فلو واطي، احنا بتحط مثلا ريليف فالف عشان يمشي. انا صحيت ممكن برضو نفس الكلام، دي الجنريتور ممكن يديله فولت عالي او يغير الفولت، ممكن ديت كلامك صح. كلامك صح يا هندسه تماما. انت بص يعني كل ما يعني ايه بتديني معلومات اكتر ده بيثبت فعلا صحه الكلام اللي هو ايه، انه فعلا الجنريتور لما بيشتغل في الستارت اب بيديك فولتج عالي جدا. وعلى فكره نون ريكومندد باي مانيفاكتشر انك انت تشغل اللوحات دي على الجنريتور، المفترض يبقى ستيبل فولتج معروف الجنريتور هندسه، وحتى هو شغال مش في البدايه كمان. بس احيانا بيصحى التشيك ليست اللي معانا في الام او اتش موجود فيها ان احنا لازم نوصل كابل الباور بتاع اللوح بتاعتنا ال 4004 ار بالامرجنسي باور سبلاي. ايوه ده حاجه في التشيك ليست عندنا، فعشان كده لو احنا وصلناه بنورمال ما الاستشاري ما بيقبلهوش، لازم توصله بحاجه يا يو بي اس يا لوحه متوصله. لا ما هو الجنريتور يا هندسه بيدي فولتج بس قبل، ما هو يعني ايه امرجنسي؟ امرجنسي باور سبلاي مش معناه الجنريتور فقط، لا يعني هو انت بتاخد اليو بي اس او جنريتور مفيش مشكله، لكن يبقى في استابلايزر. ما هو بقى بعض المستشفيات ممكن ما يكونش في استابلايزر ده اللي عامل المشكله ممكن. لا وارد على فكره، وارد. ايوه على فكره في براندات تانية يعني ممكن يكون براند سيمبلكس كويس شويه في الباور سبلاي الاستابيليتي بتاعته، في براندات اخرى لو انت وصلت البانل بتاعتك على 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 جنريتور بتضرب على طول الباور سبلاي، انه خارج الباور سبلاي خارج الباور والفولتج بتاع الجنريتور تماما مختلف عن الترانسفورمر والجهد العادي. كان في عندنا سؤال هندسه من سلطان، سلطان بيقول what is the difference between horn and speaker؟ الهورن ده بيدي تون، السبيكر بيدي فويس. يعني الهورن ستروب بي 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 يعني any tone، اما السبيكر ممكن يدي تون تبرمجه as a tone او بيديك فويس، يعني مثلا انتبه في فاير موجود داخل المكان، لكن الهورن بيدي تون فقط ما بيديش صوت. طبعا لسه برضو في مشكله برضو قبلنا اللي هو المالتي ديتكتور. ايوه اللي هو السموك والهيت. تمام دلوقتي اكتر مستشفى اتصل علينا اللي هو ايه بيدي على طول الارم، ياخده ينظفه ويرجع يركبه تاني يدي الارم. ايوه بيدي اللوكيشن فين هندسه؟ موقعه فين؟ مركبه فين؟ في الترنش؟ ما متركب في ترنش المستشفى كلمتني ان هو متركب في ترنش، وفي متركب في السيلينج فويد اللي هو في فوق السقف المعلي. في غرفة نوفي يعني غرفة فيها تكييف وغرفة ما فيهاش تكييف. أيوة. يعني لو كان حرارة مثلا قلنا مثلا هيبقى لو الترنش مثلا قلنا ممكن يكون درجة الحرارة عالية فهو على طول بيدي، اما في غرفة تانية فيها تكييف اوريدي مش حرارته مش هتعلى. هو اول نقطه هندسه ان هو مالتي ديتكتور بيكون فيه سنسور زي ما حضرتك عارف، سنسور هيت وسنسور سمول، ف
فاحنا مش عارفين نحدد، عشان انت مركز على لوحه كونفنشنال، فمش عارفين نحدد هل هو اللي بيتاكتف ده نتيجه دست ولا نتيجه سموك بيشغل السموك سنسور، ولا بيتاكتف عن طريق الهيت ديتكتور فيبقى ايه في حراره في المكان. ولكن طالما هو ترنش واباف سيلينج فغالبا ده غالبا ما سيكون دست. لسه المهندس محمد برضو معانا، المهندس محمد بيوم بيقول انه عنده حالات تانية في مستشفيات اخرى بيركب في الكيك في الترنشز سموك، فبيديله دايما فولس الارم نتيجه انه دايما فيها دست، خاصه لو انت هترفع الكفر بتاع السموك ده بينزل دست غير عادي فيأكتف معاك النظام. ففي الحاله اللي زي دي احنا يفضل نخليها بهيت هيت فقط. الهيت ده ما بيديش فرصه الارم، ليه؟ انه هو لازم يكون فيه هيت فعلا موجود داخل الغرفه. طب هتقول لي ما هو هيت وبيدي فرصه الارم، يبقى درجه الحراره اللي موجود فيها الهيت دي مش صح. مثلا انا مركبه وليكن بيدي الارم عند 57 درجه سيلسيوس، مفترض ارفعه شويه. في الان اف اي امتى تركب درجه، يعني امتى تركب ديتكتور هيت وعلى حسب الدرجه بتاعته. يعني لو الدرجة مثلا لو احنا بنتكلم اوردينري اريا ولا هازارد ولا اكسترا هازارد اريا ولا لايت اريا، ليها درجة معينة تماما كما في السبرينكلر. بص يا شيخ، طب يعني بس هو ما فيش يعني حاجة يتصلح مثلا ولا حاجة ولا نبدله خلاص يا شريف؟ حاليا النقطه دي بندرسها حاليا، هنقعد مع المهندس ابراهيم والمهندس احمد زين وهنفكر ازاي نحل المشكله دي. زي ان زمان المهندس احمد الهيت بس والهيت نخلي درجه حراره عاليه مثلا 57 نرفعه 71 70 درجه 69 وبكده تمشي الامور. خدت بالك؟ فاحنا هنشتغل على الشقين. الشق الاول مهندس محمود الخميس شغال بيعمل حصر بمجموعه الغرف اللي في طرف سطح الليم، بحيث ان احنا هنقعد مع الشباب التكنيكال المهندس ابراهيم والمهندس احمد زين يبنوا حل تكنيكال لمشكله الدراسه بشكل عام، لان المشكله دي اذا فضلت بعد كده هتاثر على سمعتنا كشركه، وفي نفس الوقت هتاثر على هيكون في خسائر ماديه نتيجه الغاز يتفضل تاني. تمام كده. فالموضوع ده باذن الله عز وجل within two days هنكون احنا مقفلين وبعتين لكم التوصيات وبعتين لكم هنقول لكم الحل، سواء هيتم استبدال المالتي بهيت وتغيير درجه حراره الهيت من 57 ل 69 او هيتم اجراء ثاني حسب ما يشرع علينا المهندس احمد والمهندس ابراهيم ربيع. تمام؟ تمام هندسه. تمام تفضل. السلام عليكم شباب، في تساؤل اخر؟ مستر ارموجان ده يا شباب ولا خلاص كده؟ Yes, yes. Go ahead. Go ahead, Armugan. No, no, I don't have any questions. Okay. Because the last 15 minutes in this session, we have go by Arabic. So I'm thinking you have something. No, no, I was able to follow with the presentation. So it's clear. No problem. Thank you very much. Okay, very nice. Once Mustafa Anwar Nian, once Mustafa Abdul. So that we can revise. Okay, inshallah. Assalamu alaikum. عليكم السلام ورحمة الله. يعطيك العافية أستاذ أحمد وسامح محمد.
على بس أنوه الصوت شوية في ديستورشن. يا مستر أرمجاني بليز ميوت يورسيلف. أيوة تسمعوني كذا؟ أيوة تفضل يا أستاذ أولي. أيوة بس حبيت أنوه إن شاء الله راح الجميع حاضر صح؟ ما شاء الله. أيوة. يعطيكم العافية شكرا جزيلا. وحبيت بس أقول إنه راح أرسل استبيان، أتمنى إنه كلهم يعبون الاستبيان عشان نشوف. تمام. وعلى بكرة إن شاء الله ما أدري هو هل يناسبهم يعني نفس الوقت من الساعة 3 للساعة 5؟ الجميع يعني يناسبوا هذا الوقت ولا نخليها بنفس أوقات الدوام؟ إيه والله أنا أفضل أوقات الدوام بس على حسب المجموعة. طيب خلص راح هو يبقى الدوام إمتى؟ يعني الدوام بالليل ولا الدوام بالليل؟ دوام من 9 دوام من المكتب. أيوة من 9 إلى 3 المكتب ومن الساعة 5 12 دوام المواطن. فخلاص شوف في اقتراح الناس يشتغل بالليل؟ لا ما في. انت يا شريف الموضوع ده انديفيدوالي، لو انت تشتغل بالليل في مواقعك اشتغل بالليل ما عندك. تمام انت بالنسبه للعمال يعني عشان تبقى الانتاجيه بس تمام. في هيبقى في سفر وكلام ده فهيبقى صعب. لكن لو في تقدر تشتغل بالليل اتس اوكي ما فيش مشكله عندي. لكن انت هتدوم حاجه الست ساعات نغطيهم بس وخلاص. ايوه طيب هو راح نرسل لكم الوقت ان شاء الله على بكره الوقت بالضبط للدوره وارسل لكم استي. شكرا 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 يا جماعه عليكم ان شاء الله باذن الله تعالى بكره نكمل مع المهندس محمد وباذن الله تعالى هنعمل السيشن ده كتير ممكن الفيوتشر يعني لو في اي حاجه في المواقع في اي فيدباك في اي مشكله وكلنا نشير الداتا بتاعتنا مع بعض. شكرا لكم جزاكم الله خير. السلام عليكم ورحمه الله وبركاته. حفظ الله.